ریگستان دے وچ ہوندن ریت دے ٹیلے، ٹھیک ہے نا؟ روہی دے وچ تک میں ݙکھاوݨ والا سارا اڄ دیہات دے وچ اتوں شروع تھیندا پیا سارا چ اتنے آندا پیا، کم از کم ویور قلعہ پورا زمین دا مالی پیا۔ انہیں بعد ہور لا کے راس نہ آئی محبت مجھے ورنہ ساقی راس نا۔ او ٹھوکر اڳوں پئی ہے ویور، ٻہوں وݙی ٹھوکر ہے، اساں دھاندے آسے تک میں اوہی ݙکھینا اتھاں ونڄ کے ویور۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ جو ہے کہ میں تہاݙا امان علی، تساں دے یوٹیوب چینل شیخ امان آفیشل۔ اڄ دا ولاگ تے مزیدار ویڈیو شروع کرݨ پہلے مار گھنو چینل کوں جلدی سبسکرائب تے پچھے مزے توں مزیدار شروع کرݨ واسطے ویڈیو۔ ہاں ویور، اڄ دی ویڈیو ایویں ہے کہ جیویں تہاکوں پتہ ہے اڄ میں کتھاں آیا وداں، اڄ میں آیا وداں ویور ٻکریاں چراوݨ the reason کیا ہے؟ میں اڄ ٻکریاں کیوں چراوݨ وداں، اڄ ولاگ ایندا کیوں بݨایا؟ میں آکھیا کیوں نہ کہ اڄ ایندا ٻکریاں دے بارے ولاگ بݨایا ونڄے، ٹھیک ہے نا؟ اڄ بݨدا پیا ویور چھیڑو۔ اڄ تہاکوں پوری توں پوری اے ٹو زیڈ توں ڈیٹیل ݙیساں کہ دیہات دی زندگی کیویں، دیہات the reason کیا ہے، ٻکریاں کیوں چریندن تے لوک چھیڑو بݨدن۔ تو زیادہ تر ساݙے جو سو روہی دے علاقے وچ عوام زیادہ تر ٻکریاں تے بھیڑاں تے مال زیادہ چریندی، ٹھیک ہے۔ اڄ میں کیوں نہ کہ اڄ میں وی مال چراواں، اڳے میرا چھوٹا چریندے بھرا، او ڳیا کتھاں، او ڳیا مسیت وچ، ٹھیک ہے نا۔ استاد مسیت پڑھا، او ٻیٹھے اتھاں، تے میں آکھیا کیوں نہ کہ میں ولاگ ہی بݨاواں تے تہاکوں ٻکریاں ݙکھاواں، ٹھیک ہے نا، ݙکھاواں تہاکوں ٻکریاں۔ 1، 2، 3، اے 4۔ چیک کرو ویور، اے میرا ٻکریاں ہیں۔ اے کجھ اے کھڑے ہیں، تے ویور کجھ او کھڑے ہیں میرے، ٹھیک ہے نا۔ چیک کرو ویور، اے میرا ٻکریاں the view ہے، ٹھیک ہے نا۔ تو صبح صبح، صبح توں صبح صبح، فائنلی توں فائنلی ݙینہہ نکل کے آیا کھڑا، ٹھیک ہے نا۔ میرا اڄ ولاگ تو میں کہ اڄ ولاگ میں نا جلدی جلدی شروع کر کے نا، کیونکہ اڄ مزے توں مزیدار ولاگ تھیوݨ والا۔ اڄ تک میں موسم دے بارے، بلکہ سوری، اڄ تک میں ݙکھاوݨ والا کہ ٻکریاں کیوں چریساں، میں کتنی دیر چریساں، ٻکریاں رڄدن، نہیں رڄدیاں، کیا ہے، کیا ریزن، ٹھیک ہے نا؟ تہاکوں فائنلی فائنلی ݙکھاواں چا، ایں ٹائم ݙینہہ کتھاں نکلا، ٹھیک ہے نا، ویلے دے سامݨے۔ ایں ٹائم ݙینہہ چڑھ کے ایں ٹائم فائنلی فائنلی اتھاں آیا کھڑے۔ تے میں فائنلی فائنلی ٻکریاں گھدی وینا، او وی اݙے سامݨے ٹرالی ویندی پئی ہے۔ اے اوتنی وی ٻکریاں گھن ویساں، ٹھیک ہے نا؟ اوتنی ٻکریاں گھن ویساں، ٻکریاں رڄ ویسن۔ تے بعد میں تہاکوں یکی ڳالھ بات ݙیندا رہساں، ٹھیک ہے نا؟ سامݨے مالٹے کھڑے، بالکل موسمی مالٹے۔ چیک کرو ویور، تہاکوں پہلا تہاکوں ویو ݙکھاواں مالٹے۔ واو، چیک کرو ویور، اے مالٹے، اے موسمی مالٹے، اے کچے ہن ویور، ہن کاشر ہوراں دے، ٹھیک ہے نا؟ رمضان ہوراں دے مانڈرا ہن۔ تے ویور سامݨے او امب دا ہک ٻوٹا کھڑے، تے ویور سامݨے او کھجی کھڑی، ٹھیک ہے، سامݨے او۔ اے ولداں ولساں، اے کھجی پٹیسوں، کھجی کھاسوں، ٹھیک ہے نا؟ اے پنڈ کھڑے ہے، تھوڑی کچی وچوں تو ویور پکی کھڑی، ٹھیک ہے نا؟ تے ویور تہاکوں ݙکھاواں کاشر دی کپاہ، کاشت کال گوݙی کرݨ ݙکھاواں۔ 1، 2، 3، 4۔ چیک کرو یار، اے کاشت دی کپاہ ہے، او نکر تے ویندی پئی، اتھے جا کے اے تو نہیں ویندی پئی، ٹھیک ہے نا؟ اے سامݨے اتھے ویندی پئی ہے۔ تے فائنلی فائنلی اے ٻکریاں کوں اتھاں گھدی وینا، تے اتھاں توں ملدا۔ ادھر تہاکوں میں ݙکھاوݨا نا ریت دے ٹیلے، جیویں کہ ریگستان دے وچ ہوندن ریت دے ٹیلے، ٹھیک ہے نا؟ روہی دے وچ تہاکوں میں ݙکھاوݨ والا سارا اڄ دیہات دے وچ روہی دا ٹیلا، ٹھیک ہے، ݙکھاواں۔ 1، 2، 3، 4۔ وچ ویو چیک کرو۔ اے چیک کرو ویور۔ اے اتوں شروع تھیندا پیا سارا چ اتنے آندا پیا۔ کم از کم ویور قلعہ پورا زمین دا مالی پیا۔ انہیں نا میرا پچھلے توں پچھلے میرا ولاگ تساں ݙیکھسو نا، پچھلا وی توں پچھلا ولاگ میں گھا کرݨا ہے۔ میرے پرلے پاسے میرا گھا ہے۔ اوندے بارے میرا پورا توں پورا ولاگ بݨا ہے، ٹھیک ہے نا؟ اگر تمہیں او ولاگ ݙکھائے تے ایندے پرلے پاسے ویور ٹیلا ہے پیا، ایندے پرلے پاسے ریت دا ٹیلا ہے پیا، ٻہوں وݙا ویور اے ٹیلا ہے جیندے سامݨے اس پر اے ٻہوں وݙا آپ سالا اوں نکر چا کے ایں درخت تے نکر ٹیلا ہے پیا، ٹھیک ہے نا؟ تساں آپ وی چیک کرو کیݙا وݙا اس، ٹھیک ہے نا؟ تے فائنلی فائنلی اے اتنا وݙا ٹیلا ہے۔ ہاں یار، تک میں ریت دے ٹیلے بارے ݙسݨا پیا، جیویں کہ ݙیکھدا ریت دا ٹیلا ویو کیݙا وݙا ہے۔ اے آپ سارے کم از کم ویور اے بݨا ہوسی 1900، اے 2000 کولوں پہلے پہلے ویور، سن 2000 کولوں پہلے پہلے اے ریت دا ٹیلا لڳا ہے، ٹھیک ہے، میرے نانے لوایا ہے، ٹھیک ہے نا؟ اے چنڳی پہلے ٹیبا ہوندا ہے، اوندے برابر ٹیبا ہوندا ہے، ٹھیک ہے نا؟ اے وت چوا کے وݙا ٹیبا لوایا ہے، وت جیڑھی زمین ہوسی ہے اُتے لڳ ویسی، ٹھیک ہے نا؟ تے فائنلی فائنلی اتھوں کر کے نہر دا کھالا ہوندا ہئی۔ اتھاں پئے ویور ہک نہر دا کھالا نہیں ہوندا، تک میں او کھالا ݙکھینا، ٹھیک ہے نا؟ او ٹھوکر اڳوں پئی ہے ویور، ٻہوں وݙی ٹھوکر ہے، اساں دھاندے آسے، تک میں اوہی ݙکھینا اتھاں ونڄ کے ویو۔ تاں پہلے میں تاں ݙساواں ریت دا ٹیلا اوں ٹائم لڳا ہئی تے ایں ٹائم فائنلی فائنلی کاشراں دی او ٹرالی نہیں ہوندی، توڑی جو ویندی پئی ہے تے سامݨے اے توڑی کاشراں دی پئی ہے، اے پئی پراݨی، ٹھیک ہے نا؟ اے پچھلے سال پئی ہے، او سامݨے او نویں پئی ہے۔ میں انہاں کوں تھوڑا ریل گھناں، ٹھیک ہے نا؟ کوئی نال نال ٹردے رہسن تے میں تے ٻولیندا رہساں، تہاݙے نال میں ڳالھ بات شیئر کرنا، ٹھیک ہے نا؟ اتھاں ݙکھانا پیا تہاکوں پئی ٹھوکر۔ ویور، او کم سے کم ایݙی وݙی ٹھوکر ہے، ایݙے پاسے سامݨے ویور، او جیڑھی ٹولا کھڑے وݙا، اے اوندے اندر آ سڳدے۔ ہٹ! پکڑی بھائی، ٹھیک ہے نا؟ اے ہٹ۔ اے پئے سامݨے اے ٹول ہے جتنا او نہر جھکی ہے، ٹھیک ہے نا؟ میں اتھاں ونڄ کے ݙکھیناں، ٹھیک ہے نا؟ اساں وی پئے دھاندے، انہیں وچ وی پئے پتھر نہیں ہوندے، او پتھر ہی پئے، وی اساں کئی زمانے دھاندے ہاسے انہیں وچ۔ تے میں ہݨ فیر ایکوں نہر دھاں، ٹھیک ہے نا؟ میرا نہیں دل آہدا، میں تاں فیر نہیں دھاندا۔ ہتھ تھک ڳیا، میں ہتھ وݙا۔ تساں ایسے جھوٹ بݨیندا کھڑا ہے، اتنا وݙا ٹبہ کونا ہے، ایݙا وݙا ریت دا ٹیلا کونا ہے۔ تے ایویں آہدا کھڑے، تے میں ہݨ ݙکھاواں ایندا پروف۔ اے چیک کرو یار، ایندا پروف۔ ایندا پروف چیک کرو، اے او نکر ہے، ویسے ہݨ ویر او نکر کوں چا کے، اے ہے ایندے کولوں ویر گھٹ، ایندے تلے ہے، ٹھیک ہے نا؟ اے تھوڑا اچا ہے نا، او تھوڑا جھکا ہے، ٹھیک ہے نا؟ آپ سارے کوں پرلی نکر، او نکر شو تھیندا پئے، او پرو آخری نکر تے ویندا پئے، ٹھیک ہے؟ اوندی سائیڈ دے برابر توں نہیں ویندا پئے۔ تے آپ سارے لوگ کیݙا وݙا ہوسی، ٹھیک ہے؟ ٻکریاں ݙوہیاں پیاں۔ تے میں تہاکوں ݙکھاواں ٹھوکر تے اوندا کھالا نکلدا پئے۔ کئی ویور او شہری لوگ انہاں کوں ایں ٹھوکر پتہ کوئی نہیں کیا ہوندے۔ اے ویور او ہوندی ہے جیڑھی مثال طور ہک دریا ہوندے، دریا دے وچ اڑیک کوئی، مثال طور ہک اڑیک دا چیز ہوندے۔ مثال اے وݙی، اے نہر نا، اے مثال طور نہر چی نا، اے وݙی اڳوں ٹھوکر کیوں بݨے ڳئی؟ اے بݨے ڳئی، اے پاݨی کوں جھلیسی۔ ایندی نا ایکوں جھکا رکھیا ڳئے، پاݨی دی ڈھل ہوسی۔ مثال طور دریا دے وچ پاݨی تیز وہندے، اوندے وچ جھل کونی ہوندی۔ اس بات نہر دے وچ جھل بݨائی ڳئی ہے، کیونکہ پاݨی کوں جھلیسی، پاݨی دی اتنی رفتار تیز نہ ہوسی۔ اس بات اے وی وݙی ٹھوکر، اے تاں کشے کونی لو بھائی، وݙی ٹھوکر اتھاں پئی ہے، ٹھیک ہے نا؟ او پرلے سارے گھر کولوں پراں، او تاں میں پچھلے ولاگ تہاکوں میں ݙکھائے، میں پچھلے ولاگ تہاکوں میں یک ڈیٹیل ݙیندا رہا، ٹھیک ہے؟ او میں او ولاگ ݙکھائے، اوندے وچ میری او تاں میں ٹھوکر ݙکھائی۔ اڄ تہاکوں میں اے ٹھوکر the proof تاں ݙکھاواں، ٹھیک ہے نا؟ اے اس بات توں بݨائی ویندی ہے کہ ایندے اڑیک ہوندا نا، اے پاݨی دا اڑیک رک ویسی تے پاݨی دی رفتار زیادہ نہ ہوسی، ٹھیک ہے نا؟ اے اس بات توں بݨائی ویندی ہے۔ کھڑے، کھڑے۔ تاں واسطے اس بات ویر اے وت سرکار بݨائی، ٹھیک ہے نا؟ تاں واسطے اے بندے دا نقصان نہیں، بندے دا فائدے واسطے ہوندی، ٹھیک ہے نا؟ اے اڑیک دا چیز، کیونکہ پاݨی دی رفتار گھٹ ویسی تے بندے بچ ویسن۔ ویر، تہاکوں میں کھالے دے بارے ݙسیندا پیاں ہمی، تساں نا اڄ تہاکوں میں ݙکھاواں لا کھالے دا صبح دے مثال دا ݙینہہ دا ایندا ریزن کیا ہے، ݙینہہ دا بلکہ ایندا کیا کنڈیشن ہے۔ اگر تساں ویور رات the condition ݙیکھݨا ہوئے تاں میرا کم کم 15 توں بلکہ مہینہ ݙیڈھ پہلے میرا ولاگ بݨا ہوا جیندا میں راتی پاݨی لاوݨ آئے، پاݨی لاوݨ آیا، ٹھیک ہے، رمضو نال ہی تے کاشی نال ہی، ایندا میں کھالے the proof ݙیہدا سامݨے او جتھاں او نکا پئے۔ اتھاں ایندا پروف میں پہلے ݙکھایا ہے، ٹھیک ہے نا؟ ایندا پروف میں فل ݙتا ہے، میں پاݨی اتھوں ایں کھالوں پاݨی بھرایا ہے تے اے توڑی آیا ہے تے میرا پورا ویور ویڈیو بݨی ہوئی ہے، پورا میرا ولاگ بݨایا ہے۔ راتی کوں میں پاݨی بھرا ڳیا، میرا پورا ولاگ بݨایا ہے۔ اگر میرا او ولاگ ݙیکھݨا چاہیے تاں میرا او ولاگ وزٹ کرائے۔ تے اڄ تہاکوں میں صبح the view ݙکھاواں، تے ݙینہہ the view کیا ہے کھالے، ٹھیک ہے نا؟ ایندا ریزن کیا ہے تہاکوں میں اڄ ݙکھاواں۔ میں آکھیا نا ویور ݙس نا کہ تساں سو رات the reason ݙکھاؤ۔ تے میں رات دا ولاگ میں پہلے بݨا چکا، ٹھیک ہے، ایندے بارے ایکوں میں کھالے کوں ݙکھایا ہی، پاݨی لایا وی، تے بعد یک تاں میں پاݨی لے رہ ڳیا، یک تاں میں پروف ݙتا ہی، ٹھیک ہے نا؟ اگر او میرا ولاگ ݙیکھݨا چاہے تاں میرا ولاگ کوں لازمی وزٹ کرائے، ٹھیک ہے نا؟ او کم کم مہینہ ݙیڈھ پہلے بݨایا، ٹھیک ہے نا؟ تے اتھوں میں پاݨی ولایا ہی انہوں، ٹھیک ہے نا؟ تے اے سامݨے کھالا پئے تہاکوں توڑ ونڄ کے تہاکوں میں وزٹ کریناں۔ فائنلی میں پہنچ ڳیا، تہاکوں میں پہنچ چکا، بلکہ ݙکھاواں تہاکوں۔ اے پھر زیادہ تر نا میری زبان تے اڑیک آ ویندا، مرنا کیا ہے، زیادہ تر میں نا، تم پی ݙیہدے ہو پچھے ولاگ میں ݙیہدا ہاں، میں زیادہ تر زبان تے اڑیک آندا پیا، کیا مسئلہ؟ ٹھیک ہے، تہاکوں میں ݙکھاواں، 1، 2، 3، 4، چیک کرو ویور، اے ویور کھالا پئے تے او سامݨے ویور ٹھوکر پئی، ایکوں میں توڑ ونڄ تہاکوں ݙکھیناں، تہاکوں میں پہلے ݙکھیندا پیاں۔ میں ٻکریاں تھلے ولا کے نا، نہ کوئی زیادہ اے لڳے ویسے اُݙے، ٹھیک ہے نا؟ اے ہٹ۔ تہاکوں میں توڑ ونڄ کے the view ݙکھیناں، تساں پہلے the view check کرو ویور، کھالے دا چیک کرو ویور، اے سامݨے اے کھالا ہے، اے تہاکوں میں تلے ویو چیک کریناں، اے بس سامݨے۔ اے ویور چیک کرو، ایک تلے the view, اے بس سامݨے، اے۔ ویور، ہک مزے توں مزیدار میکوں شعر یاد آیا کھڑے، او وی ساقی دا ہے۔ ایک دل ہے جو بنتا نہیں پتھر جیسا، ایک دل ہے جو بنتا نہیں پتھر جیسا، ہم فقیروں کو کبھی راس نہ آیا ورنہ، ہم فقیروں کو کبھی راس نہ آیا ورنہ، ہم نے تو پایا تھا مقدر سکندر جیسا۔ ادھر اے سامݨے او ٹرالی ویندی پئی ہے، کاشی رنگ دے سامݨے ویندی پئی نا، کاشی رنگ ٹرالی ویندی پئی ہے، توڑی بھرݨ، ٹھیک ہے نا، سارا وی سیزن چلدا ہے، کئی دو اساں ہی وت نا بند کر ݙتے، اساں آکھے وت مزدور کوئی تاں واسطے ٹرالی کھڑا ݙتی ہے، سامݨے کاشی رنگ ٹرالی بھری ویندی پئی، ٹھیک ہے نا۔ تے میں ہݨ تہاکوں میں ہک شعر سݨاوݨ والا ہاں، لازمی میرا شعر تے توجہ کرنی ہے، وݙے 20 توں 20 اوہی، بلکہ 20 مزے توں مزیدار شعر تھیوݨ والا ہے، توجہ لازمی کرے، او وی ساقی دا ہے، ٹھیک ہے نا۔ شعر یاد آ ڳئی ہے ساقی دی، سݨو وت غور لا کے۔ راس نہ آئی محبت مجھے ورنہ ساقی، راس نہ آئی محبت مجھے ور نہ سکی، میں نے تو سوچا تھا ہر دل میں اتر جاؤں گا۔ ہاں ویور، فائنلی فائنلی ٻکریاں پچھاں ولائی ویندا ہے سامݨے۔ اے ہݨ چر کے، اے ویور اپݨے آپ اے چردیاں۔ ویور میکوں نا اے مال دے نال بڑا پیار ہے ویور، ݙیہدے پئے سامݨے۔ میں دل خوش آ جی، میں خواہش آ جی مال ودھا رہواں، ٹھیک ہے نا؟ ویور ݙیہدا پئے، اے آپ چردا ہے، آرام نال ٹردا ہے ویور، اے چردا ٹردا ہے، اپݨے آپ گھر پہنچ ڳیا۔ جیسے اپݨا اے اتھوں چڑھے، پہلے سامݨے تو پہلے تلے ڳیا، ٹردا رہیا تو رکھے سامݨے، پہلے تلے ٹردا ڳئے، اے وت ولدن ٹٻے اتے، اے اتھوں ٹولے کھادے نا، اتھوں ککر کھادے، اے ہور چردے چردے اتوں اتے توڑ لڳے ویسن گھر۔ ویور مال دی اپݨی چس جی، اللہ تعالیٰ چیز بݨیندا نا، مقصد، چیز دا مقصد نہیں ہوندا، او چیز اللہ تعالیٰ بݨیندے، او تہاݙے فائدے واسطے بݨیندے۔ تساں آکھسو نا، اے کیڑی ہے، اللہ تعالیٰ کیوں بݨائی ہے؟ ویور ایندا ہی مقصد ہے۔ جیڑھی وی چیز اللہ تعالیٰ دنیا تے مخلوق بݨائی ہے نا، ایندا مقصد ہے، ٹھیک ہے نا؟ تے ہݨ ویور اے سامݨے، میں انہاں کوں ولیساں نا تو چرو، بلکہ انہاں کوں میں پچھاں لیساں، ٹرو گھر، اے اپݨے آپ پھر ہک سمجھ آ ڳئی ہے، ݙینہہ گرم تھیندا پئے، اے اپݨے رڄدے ویسن، اے اپݨے آپ ٹردے ویسن گھر، ٹھیک ہے نا؟ انہاں کوں فائنلی فائنلی میں گھر گھن ویساں، اتھے تک میں اتھاں ویساں نا، بلکہ کھجی کولوں پہنچساں نا، اتھے تک میں کھجی چُݨ کے ݙکھیساں کہ کیویں کھجی کیجھی، ٹھیک ہے نا؟ فائنلی فائنلی سئیں میں کریندا پیاں چپ، ٹھیک ہے نا؟ اتھاں میں تہاکوں میں کیمرہ آن کریساں، ٹھیک ہے نا؟ کہ گرمی زیادہ ہے، موبائل دی گرمائش ودھ ویندی، تاں واسطے نا میں کیمرہ تھی بند کریندا پیاں۔ ہاں ویور، فائنلی فائنلی میں پہنچ ڳیا، بلکہ کھجی کولوں۔ ویور گرمی زیادہ ہے، میرا وال خراب تھی سامݨے، ٹائم گرمی زیادہ ہے، تے ٻکریاں لڳیاں ویسن گھاہ دے وچ، سامݨے او پنڈ کھڑی حالی کچی ہے، ٹھیک ہے نا؟ میں کیوں کہ ویڈیو کرنا پئی تھی اینڈ، میں پتہ ہے جو تک ولاگ مزے توں مزیدار میرا ولاگ آئی، تو پتہ ہے ولاگ میرا مزیدار تھی ہوسی نا اڄ نا، ٹھیک ہے، ویڈیو دا، ولاگ دا کرنا پیا اینڈ، ملسوں ٻیا فجر کوں ٻیا نیکسٹ ولاگ دے اندر، ٻیا تک لو you تھی ڳیا، چیک کرو پنڈ کوں۔